قال جف الندى والزهر قد فارق الطل، ما باقي إلا دمع الأطلال هطال، والوقت هذا عن مساره تحول، هذا الذي ما كان خاطر على البال، ليت الزمان وسابق العهد الأول إلى الوراء يرجع بنجيال وجيال، وتعود هذيك الليالي مسلسل نشاهده مقطع مسجل جوال. عسى شريط الذكريات المسجل ييقظ بنا روح التفاني بالأفعال، يا صاحبي هجر المحبين يجعل ما بينهم حاجز من الصمت قتال. أين الصحب يا صاحبي أشتي أسأل، هل عادلة بعد الفشل جدول أعمال؟ هل عادلة قدرة على رفع ما قل من قيمته ويثني الكيل؟ ذيكال ضعف الشراكة بالعمل فضها أفضل من الزعل واللوم والقيل والقال. أما أنا ذاك الذي ما تبدل عهده ولا غير طباعه ولا مال، يا هاجسي على رويدك تمهل، قلب الصحب لا تجرحه واضرب أمثال، مهما الزمان القاسي المر طول في الخير بعده آخر الشوط والصال، من الشدايد يستفيد المغفل، والتجربة تبقى مفاتيح الأقفال، جور العناء بالمشكلة يصنع الحل، والقهر قد يصنع من الضعف رجال.